السلام علیکم۔ وش اتکے گواراں۔ گواراں، ما مرچی لتیں دگی شوکی جلواناکی پشک آرتا بہائی۔ ایشی شما چارت کنے، ای سک وش دوچک بوتگ۔ ایشی پٹ و دامن ہم سک وش انت۔ اور ای پشک قیمت انت 87 ہزار۔ ایشی چارت کنے، ای ہم سک جلوہ دیگا انت۔ اور ای پشک قیمت انت 74 ہزار۔ ایشی ہم چارت کنے، ای ہم وش لگگا انت، ایشی گوشانا ہم مان۔ اور ای پشک قیمت ہم 74 ہزار انت۔ ای ہم وش دوچک بوتگ۔ ایشی قیمت بھی 74 ہزار انت۔ ایشی چارت کنے، ای ہم سک وش دوچک بوتگ۔ ایشی قیمت ہم 74 ہزار انت۔ ایشی چارت کنے، ای نیشنل پارٹی دوچ انت۔ ایشی قیمت ہم سیم انت۔ گوشانا ہم مان۔ پشک رنگ ہم سک وش انت۔ ایشی چارت کنے، ای ہم وش دوچک بوتگ۔ ای پشک قیمت ہم 74 ہزار انت۔ ایشی دوچ ہم سک ساپ انت۔ پٹ و دامنی ہم سک وش انت۔ گوشانا ٹک ہم مان۔ اور دوچ صفائی ہم چارت کنے۔ ایشی دامنا ہم ٹک مان۔ اور ای پشک رنگ ہم سک وش انت۔ اور گوشانا بارڈر حسابا ہم بہار و دوچک بوتگ۔ بندور ہم سک پر انت۔ باز باز منت وار ویڈیو چارگے واسطہ۔ ویڈیو لائک کنگ اور چینل سبسکرائب کنگ بیال مبیت۔ منت وار۔ اللہ حافظ۔